یعنی یکی بخواه جهاز بینه، همه چی موجود. سلام همکارای محترم. سلام، سلام. خدا قوت، خسته نباشی. خیلی ممنون. خانم لیلی ضرابی، همکار محترم. تشکر. یه سوال داشتیم شیمی خدمت. بفرمایید. ای یخچالای ساید بای ساید دوقلو قرار بو بأیه، بمو؟ آره، بمو. حیاط میان، ویترین میان نه. هم انبار میان داریمی. قیمت‌گذاری هم بوسته. آره، قیمت‌گذاری هم بوسته. خیلی هم عالی. تشکر کنم از شما. خواهش کنم. راجع به لباسشویی. سلام. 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 تو ای چی کونی؟ ما چی قراره بکنم؟ دو تا سوال داشتیم، بوم می همکاران جا، شیمی همشیره محترم جا واپرسم. این تو هر سوالی داری و می خور جواب پرسی؟ ده مسئول قسمت اشنه ده، آده از کی سوال؟ پس من بزن تره کار دارم. خانومان، شما بیشین بخش دوم مبلمان. مبلای تازه باوردن، قیمت‌گذاری بکنین. منم ایم سمر سر. باش، باش. ممنون. کار نری؟ آره، با اجازه. سوال دیگه نداری؟ سلامت باشی. نه، انشالله فرصت دیگه. جان. من خوایم بدم، تو می خاخور مره چی کار داری؟ آقا، من چه کار دارم؟ شیمی همشیره محترم. دو تا سوال داشتیم، بوم واپرسیم، اون بنده خدا همی جواب بده. اون دو تا سوال بیا می جواب پرسی. شمره واپرسم؟ بله. شما الان راجع به یخچال ساید بای ساید، بله، اطلاعات داری؟ بله. راجع به لباسشویی اطلاعات داری؟ بله. هر سوالی داری، می جواب پرس. باشه، ده از این بعد شمره واپرسم. چایی خوایم ببرم، چایی چی بکنم؟ چایی فدم مره، من می خاخوره فدم. چایی فدم شمره، شما شیمی همشیره تعریف کنی. بله. من پرستیژ به هم بزه. چقدر عینک ولی شیمی امرأ همایه. خیلی شیمی، اصلاً شیمی پرستیژ ببرده بوجور آقای ضرابی عزیز. آقا، اما اراده داریم با ما به از این باش که با خلق جهانی، آقای ضرابی عزیز. ولی انه بدم، مره نتانی گول بزنی. اته نه ته شتره پس شون، نه شتره پیش. بوشو تو سر کار، من بوشوم کار دارم. بفرمایید، بفرمایید. او خاخور انقدر محترم، با وقار، با شخصیت، عجقله مره بگول برده. من اصلاً بمانستم انه امرأ چی فنی بزنم. ولی اگه من ره بیا، دانم تی مره چی بکنم، چطور تره نرمه کنم ضرابی. بچرخ تا بچرخ. زاکان خانه نیسه کی؟ نه. شویم هم نیسه؟ نه، نیسه. ایتن زاکه روانه کودی بیرون؟ نه بابا، مرواری ده امرأ بوشو، تنها نیشو. خب بابا، ما الان زاکه چند وقت از خانه بیرون، از اتاق بیرون نبرم اصلاً. بوتم جریمه بم، پی گوشی پوشی امانه فیگیفته. نه، منم ها کاره بوکوده ده. گوشی فیگیفته. اونه بوگفته من یک ماهی دیگه تره فدمه. ولی بابا مره بوگفته که اصلاً ده میل نرم فدمه، نخوام انه فدمه. روشنم هتو گه که اصلاً گوشی ده فدن نبایه. خب مودی ده دفعه زنگ بزه. آخه شما درس چی باید کنم؟ هنه که مودی ده دفعه زنگ بزه، خانم ته آنلاین نمیشه، ته آنلاین. بودم من چه دم ده چی بگم؟ ده ندانستیم بگم از ترس کی. ده ندانستیم حرف بزنم کی. بگم گوشی انه فیگیفتمه. اوه، اوه، اوه. یعنی هر چی کشیم از دس گوشی کشیم امان. هر چی کشیم از دس گوشی. اگه اما دسم بازه با من راحت بی. اگه اما دسم بازه با من راحت بی. خوایم بدانم یعنی تمام دنیا یا، تمام دنیا. بوده کی بیل گیتس. بیل گیتس بوده، آره. بیل گیتس کیسه؟ اکی گوشی اختراع بوکوده. آها. آره. گوشی اختراع بوکوده فکر کنم. حالا یه چیزایی یعنی بیشتر واسه، حالا من بیشتر واسه گفتن دارم من. گفتیم مثلاً هوشن زاکان، هوشن زاکان، اشان گوشی با انقدر مثلاً تکنیکی اختراع بوکودیدی، اشان زاکان همو کوشتن گوشی داریدی. آخه چره مثلاً من با چی؟ روشن خوره کوشتن دو بویه، روشن خوره کوشتن دو. تو آخرین سیستم از زاکان فیگیره. اصلاً گوشی فیگیره آخرین سیستم. آخه ان گوشی اصلاً چی خوایه بوکونه؟ او سیستم درون دره مثلاً زاکان چی به؟ هتو بده من، هتو بده. گوشی زاکان هنی دیدم خاخور جان، تو که دنی. اینقدر بزرگتره تحت فشار نیدی که من فلان سیستم خوایم، من ننم. ده امان که ننیمی. اوشانم هر چی گیدم اشان تهیه کنیم ده. من ده چی شا کوده؟ امانم اشتباه بوکودیم. امانم هر چی او زاگه من نبا بشم بگم با چشم. به به، خاله شکوفه، مامان سلام. سلام. خوبی خاله شکوفه؟ خاله شکوفه هیچی ده، سلام نه. مامان سلام فقط. خوبی؟ چه خبر؟ من چای نخورم. الان بخوردم. والله تو بخور مار جان، تو بخور. چه خبر؟ خوبی؟ سلام. خاله مار روشن چه خبر؟ روشنم خوبه، سلام دره شمره. بهرنگ چی؟ بهرنگ چی کونه؟ سر کار شه؟ کار سر شه، آن، کار سر شه، آیه. خدا رو شکر. الهی سلامتی امرأ، تره خوش قدم ببه ایشالله، قدم تره بسازه. قربانت، قربانت، ایشالله شمانم نوه‌دار بیبی خاله جان. بدونی نوه چقدر شیرینه. هتو که اینگه خوش چند نوه دره. به قول بابا رحمان گویی که زاک شیرین نیسه، ولی نوه از زاک شیرین‌تره. امان که نیچیشتی. ایشالله شیمی قسمت بو. خب، چه خبر خاله؟ راه گم کودی؟ ده هیچی، ده امان دی وای تی مارا کار داشتیم بلا می سر. تو از ا کی حرف نزنی. مرواری دگمه. او زای الان ده بار شیشه دره بلا می سر، تی حواس جمع کن. الان کوچکترین حرف انه بزنی، تی زاک رو تاثیر نهه. چی تره بگفتم؟ او زاک روحی رو خراب کنه، نه، ان تره بگفتم، تی حواس جمع کن. نه بابا، چی حرف بزنم؟ تی مار ایسه غریبه یم نیم تره گفتم، مه تی خالایم. بیگانه نیم تره حرف زئن درم. تند اخلاق بنه کنار، اخلاق تندی بنه کنار، آرامش امره، تا نومه زای تمام به سلامتی امره زای فارغ با. نه، من حرفی نزنم خاله. من اوایل باموم یه خورده ان مکان و از تهران باموم مره سخت بو. ولی خدا رو شکر، الان ده بهترم. می روحیه بهتره، سر کار شوم. خدا رو شکر. خدا رو هزار مرتبه شکر. خدا رو شکر. او زاکم بایه اتفاقاً بهتره به بلا می سر. مروارید حرفی بزنم که؟ در مورد چی؟ که من اذیت بوکودم؟ نه، چیزه چی قبل مورد اون رفتار بیدینم مره دانم چی به چیه. نه بابا، من حرفی نزم کی. نه، نه. الان باید پر قو دورون بخوسمون. من اشنه همه دانم. راستی، ام باران کویسه؟ ان چه آبروریزی بو اشان راه تاودد. تمام محل امره نگاه کند. خیلی خوب بابا. الان تمام محل دی مره بوسه خانم معلم. کره مره درس اخلاق دأن دری. تو جاگه شو تربیت بوکونه. قضیه جای ایته اشتباه بوکوده، گول بوخورده. چی چه کوده؟ من اون روز خدا رو شکر بوکون کی کرم بو. من بوگفتم اون زاک صورت چنگ بیگیفته، اون 50-60 میلیون فقط دیه داشته. زیبایی بوده. تیره تو بیرون ده تمام نکونیدی. اگه اون زنای بخواه خو شکایت پس بیگیره، شما دو نفر ویران نکونیدی امره. همیشه خاله تو مامان زاکانه طرفداری بوکودینه، به ان روز دکفتی مامان. خی، این فاجی گپ بزن که خودش بزن خیلی خوب بابا. حالا زاکان پیله بید، بعداً دینیمی. شوخی بوکودم بابا، شوخی بوکودم. حتی دو نفری گارد بیگیفتید، خواستن مره کوشتن درینه. ته پرسیس الکی به هم نزن آقا. اوه، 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 اوه. چی آقا؟ سلام جغلان. سلام. سلام رومی جان. شما رو صفا کودن دره دیگه. من بوشوم فروشگاه کار دارم، بعضی یعنی قیافم نتنم بیدینم. نه، نه، بیام رنو، میام، میام. رومی جان، خوبی؟ آقا، الان یک ساعت که تی تعریف بوکودم دوباره. گفتی آقا ربیع، آقا، آدم با شخصیت، خوش‌قلب، مهربان. تی نویه بره. قربان برم. دست درد نکنه. محبت داری. ربیع جان، من یه سوال دارم. جان دل. تو مطمئنی زرا خاخور مثلاً تره علاقه‌ای داره؟ آره. چطور مطمئن بوستی؟ دانی چیه؟ انه نگاه درو یه برق خاصی نهه که اگه احتیاط نکنی تره گیره خوشکا کنه. هنه بس. چی آخه شایان؟ دو کلمه اول صحبت کنه. خودت ببین. ای، ادب بدار آقا. صحبت کارم کنه آقا. آخه درد بگیر، درد بگیر، آرام. آقا، بس که صحبت کنم. گفته آقا، عذرخواهی کنم، بفرمایید. کی برق بگیر تو، عذرخواهی کنم. گم دقت نکنی، آدم برق گیره، آدم خوش. هنه وسی من همیشه احتیاط کنم که انه برق مره خوشکا نکنه. آقا. نگاه ده، نگاه. بس سن سال برسیم، ده مره حالی به این نفره 10 متری بیدینانه فی زنم. منم درک کنم، ولی ربیع جان، منم ان درک. مره دیوانه کوده. آقا، همش مره گیرده، چپ شم را. ولانی اما 2 دقیقه خلوتی ده صحبت راجع به همی آینده بکنیم. یعنی ته جوان کویه باید راجع به خو آینده تصمیم بیگیره. نباید، اما هر جوانی برزور با خو آینده ره تصمیم‌گیری بکنه. ازدواج حتی نیه آقا. هر جور سختگیریان باعث به که الان این نفر میمارستن از سن سال درون از چطور هنه دی؟ پیرم بوسن دری، موپو هم نه، پیر که الان با باقیه که. ربیع جان، ان متوجه نیبه، من متوجه بم که عشق، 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 سه کلمه ولی آدم دیوونه می‌کنه. کنفرانس سران تشکیل بدهین؟ نه بابا، منت تمام. آقا، بین فروشگاه ده چی آخه؟ آقای فراست الان ای. الان ای بابا، الان ای. آلوخ، آلوخ، حاضری، آلوخ. بابا، الان ای، الان ای. خودشه. آقا، از زای آدم دیوانه کنه. آقا، زای چیه آقا؟ آقا، زای چیه؟ نه، نه. آقا، گم از زاکان امرا باید بشم فروشگاه. فروشگاه، آفرین. هستی تکرار بکن تا تی دهن عادت. ای ده فروشگاه نیست، سوزن تاکر. چی گویی آخه رئیس؟ آقا، آقا، می اصلاً آقا، یه استعفا بنویس. بفرمایید. جان. بفرمایید. بفرمایید. سوزن تاکر، سوزن تاکر. تره یاد آورم. من آدم از ان کله خرابتر نیدم بره. اصلاً ربیع جان، ان اتو کونه من تا آخرش تی پای تو ایسامو. یعنی تو باید هنی خاخور مره عروسی بکنی. آقا، باید لجهان موزمتی بوشیسم. این تا تی عروسی نیدم فعلاً نکنم. جانه بیبینم، جانه بیبینم. چیته بیده‌ای؟ چیته بیده‌ای؟ بیشی. خیلی اذیت بوستیم. بیشتر خجالت کشم. از چی؟ از تو، از می پئر، از می مار. مهمتر از همه از خودم خجالت کشم. وضعیت منم بهتر از تو نیه. از سادگی زیاد الماسی گوله بخورده. من جذب انه ابهت بوبوستم. علاوه بر کلاهبردار، بازیگر حرفه‌ای بود. ای، ای، ای. بیده‌یی؟ بیده‌یی امره چطور خامه کوده؟ اما دانی باید قبول بکنیم که اشتباه از خودمان بود. خواستیم زرنگ‌بازی در ببریم، راه 100 ساله رو یه شبه بشیم. خیلی به خودمان اطمینان داشتیم. باران. جانم شما. منم باید بازجویی ببم. آه، دانی چیسه؟ بازجویی خیلی بدیم. مره جو بیگیفت، ایپچه تره ریز بفروختم. مره بفروختی؟ نه، نه، اوتو نه. چطور که؟ فقط بگفتم که فروشنده بی‌اطلاعی بی. برم باید بای شهادت بدی. خب، اشکال نره. من خودم جمع جور کنم. قول دم تره تنها ننم. دانم. سلام، خسته نباشید. سلام قربان. بفرمایید. یه شکایتی داشتین راجع به این دختر که من ده کنسرت واستم که خواهم شکایت. می‌خوای رضایت بدی؟ جان؟ می‌خوای رضایت بدی؟ آره. بفرمایید بشین. اسمش دختر تو چی بود؟ آخه 8:30 صبح من ننم. خانوادهٔ بزرگ تورچی بفرمایید. کلانتری در خدمتم. آقای تورچی یک لحظه. آقای تورچی انه دست بنده. شما هر اطلاعاتی دارید مره بگید، من اطلاع رسانی کنم. صحیح. صحیح. رضایت بده؟ یعنی کاملاً رضایت بده؟ شیمی دست درد نکنه جناب سرهنگ. جناب سرگرد. جناب سروان. و شیمی درجه دقیقاً چیزه؟ شیمی دست درد نکنه جناب سرباز. چش، چش، اطلاع دم. مرسی. آخه. مان! مان! بله. مژده بدم. ها. دختره که پئر بو، از شیمی و باران شکایت بوکود. ها، ها. بوشو کلانتری خو شکایت پس بیگیفت. راست گی؟ ها. راست گی؟ خواهشانم بوگفت دیگه. خدا رو شکر. آه، خواب بپرس. آخه، خدا رو شکر بابا. خواهشان. وای، الان ساعت چنده مار؟ ساعت 8:30. وای، من باید بشم فروشگاه. آرام پئر. هیچی بابا، بیگیر بخوس. فقط من ایتا سوال داشتم. چطور به هم بینیشینی هم بخوسی؟ تو فضولی. نه، ممنون، مرسی، مره دیرم. تو مره بفرماشینی. آخر تو مره پریانی کنی. آخر تو آخر مره پریانی کنی. چی بکنم آخر؟ ای بابا. به به، آ سهراب. سلام. خوبی آیدین؟ بفرما. اینم میوه تازه. دمت گرم. خدایی حال نشتم، واسه تا میله هسته باشم. خوبی؟ چای خوری؟ نه، نه، چای بخوردم، دست درد نکنه. چه خبر؟ سلامتی شما. همه چی امن امانه؟ همه چی امن امانه. آقا، کار پار هر چی داری مره بگو، من تیر انجام دم. دمت گرم، دمت گرم. قربونت برم. چه خبر دی؟ سلامتی. همین پوشش امنه؟ امنه آقا. تو نه مثل همهٔ مسافران با ما یک اجاره بوکودی ایسی. من هم هر چی وسایل داری، این طرف فیگیرم. دمت. تمام. دمت گرم. آقا آیدین. جان. یعنی کی؟ اچو لقمه‌های ریز مره کوچیکه. آقا، ما هر روز 3 تومن طرف بکنم دی. هر روزی 3 میلیون. چی؟ کمه؟ به هر حال من دوست دارم وارد بازی ببم. بگم چی کار؟ چی آقا وارد بازی ببی آقا سهراب؟ من نباید همه چی طرف بگم که. یک بار تره بگفتم، عجله نکن، کم کم تره آورم بازی دورون. الان فعلاً من بازی دورون ایسم، بعد ترم آورم. می مشکل همینه ده. آقا، نگران نبا بوستن، نگران نبا بوستن، حله. تو فعلاً بشو بقیه کاران انجام بدن تا من تره زنگ بزنم. باش. باش. امروز مره پول دوکونی؟ آره، آره، دوکونم. مشکل پول نباید داشته. کار نداری مره، کار بار داشتی مره زنگ بزن. بشو، بشو. خداحافظ. هر چی که آخه بابا، مره تهدید کنه، بایم بازی دورون. سلام علیکم. مخلصم. خسته نباشید. سلامت باشید. جناب سروان، معذرت خواهم، پرونده دخترم شمیمه ترکیه هست. سپه بشید. همه پیش راهنمایی بکنید. ایشون یه اتاق دیگه است، تشریف ببرید بالا. پله بیشیم دیگه. پله برید بالا. خیلی ممنون. خواهش می‌کنم. متشکرم. سلام. تشریف ببرید. وقتی آدم شیمی امرأ خیلی نصیحت بوکونه، یا ایپچه خیلی شیمی امرأ حرف بزنه، شیمی ا طرف کپ چرمه، ا طرف کپ 3 متر، ا طرف کپ. اصلاً مره چی به ادارهٔ پلیس، ها؟ آخه آقا جان، من و باران که تقصیری نشته. اما فقط خواستیم ایته بار از دوش امی خانواده اوسانیم. چه دانستیم اتو به؟ آه، از لطف شما خیلی متشکرم. دست شما درد نکنه. شما تا الان کمبودی داشتید، ها؟ شیمی آبادانی کم بو، ها؟ شما هر چی خواستید، اما در اختیار شما ننه‌ییم. او روشن بدبخت از صبح شو آپارات کوش ایسه، انه چشم ضعیفه بسه. من رفتنم با من، ولی آمدنم با خدای شیم دریا میان. چره؟ که شیمی آسایش تأمین بوکونیم، شیمی رفاه تأمین بوکونیم. اما نخواهیم شما لطف در حق اما بوکونید، کیه با بیدینیم، ها؟ انا منه جواب بدید. بفرمایید، خواهش می‌کنم. داشتم آقای نیازی رو بدرقه می‌کردم. از لطف شما خیلی متشکرم. خواهش می‌کنم. اگه زحمات و لطف شما نبود، آقای نیازی به این سادگی رضایت نمی‌داد. آقای تورچی، شمره بنید جای او بنده خدا. اونم حق داره. اون زای بیهوش بوسته. به هر حال تا جایی که امان سعی داشتیم، فعلاً با پس بیگیفتن شکایت امی زاکان مشکلی نریدی. ولی پرونده هنوز مختومه نوبوسته دره. بله، بله، راستی، راستی. اما با آقای روشنم شکایت بوکودیم، اما شکایت بودن داریم، اما شکایت با بررسی بوکون. بله، بله، بله. مشکلی نره. شما هم ایتا شکایت تنظیم بوکونید، مره فدید پرونده جا نهم. چشم، چشم، بله، چشم. من نمی‌خوام بگم از فضای مجازی استفاده نکنید. استفاده کنید، اما به درست. من به عنوان مأمور قانون وظیفه دارم بهتون بگم دام زیادی رو برای شما نوجوانا پهن کردن. این بار به خیر گذشت. دفعهٔ دیگه بخواید شیطنت بکنید، معلوم نیست سر از کجا در بیارید ها. آها، آها، راستی، راستی. آفرین خانم جناب سروان. آفرین به شما. حرف خیلی خوبی بود. یاد بگیرید، یاد بگیرید. فهمیدید؟ خب، اما امری فرمایشی نداریم. خواهش می‌کنم. به سلامت. بازم از شما تشکر کنم. خیلی ممنونم. خواهش می‌کنم. خدا حافظ. بفرمایید. زنده باشید. بله، بله. بله، درست. ممنونم، شیمی دست درد نکنه. ایتا. چشم. سلام برسانید. خداحافظ شما، خداحافظ. جان. بیتا جان، خوبی؟ تی حال خوبه؟ ممنون. جان. منم خوبم. بیتا جان، من ایتا مشکل دارم. خوایم تره بگم، این مشکل حل بکنی. بفرما. چند تا فایل درسی دارم. خب. باید می رفیق ره روانه کنم. گوشی نره. خب، من چی بکنم؟ گم که تو که گوشی داری. شه تی گوشی مره فدی، اشانه روانه کنم. آها. بعد دانی که آقا جان، ای گوشی تی دست درون بیدینه چی کونه؟ امی روزگار سیاه کونه، همه چی هم از چشم من دینه. خب باشه، شماره بگو بیدینم. نرم که، می دفتر درون یادداشت بوکودم، اتاق نه. خب بیشیم اتاق درون. نه، تو بس، من ایتا خواهش دیگه هم تره دارم. بفرما. گم که شه بابا روشن امرأ و ماما شکوفه امرأ ایتا صحبت بوکونی، بیگی که باران دنه، پشیمانه، اشتباه بوکوده، انه گوشی انه فدی. مگه من صحبت نوکودم؟ بابا روشن می‌گفته که اصلاً باید باران تنبیه ببه. آخه بیتا جان، می ترسم بمانسته. آفرین. آفرین، خاخوری، آفرین. بیدین باران، ایتا اشتباه بوکودی، اما همه تانه گرفتار کودی. بیشیم اتاق درون. همیشه خاله تو مامان زاکانه طرفداری بوکودینه، به ان روز دکفتیم مامان. خب، این نفر گپ بزنه که خودش خیلی مثلاً خوب بابا. هر زاکان بیلاری. ای من بیمیرم دختر، من طفل معصوم چی می‌دونست؟ آقا گول خورد دیگه، خانم پلیس، گول خورده دیگه. آخه می‌دونین تو این سن سر کار داشتن با قانون و پلیس، اونم تو نقش متهم، چه ضربهٔ بزرگی به این بچه‌ها می‌زنه؟ ای بیمیرم، مادرش بیمیره، الهی بچه. خدا بچهٔ من داره وایل می‌شه خانم، من می‌دونم دیگه. ای من بیمیرم براش. بچهٔ من داره وایل می‌شه، من می‌دونم دیگه، اصلاً داره دیوانه می‌شه بچهٔ من. همکارم داره باش. البته تی مغزم خوب کار کودیه. بیزینسی فکر کودن دی خوب بو، مثلاً، ولی آخه آدم 20 تومن فکر دی 25 تومن نفروشه که. شوی مره شریک بی، نفری 2,500. کم دی خاخور. مردک سوده که بتر کنی، حداقل تی سوده. الان خودم خوایم استفاده بکنم. اون چیز خواهی استفاده کنی؟ کجا بجا بی بابا دماره بده. نه، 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 ماما، شامی که شامپوی تقویت کننده برای براق کننده، احیا کننده موی سر، حاوی آرژینین جهت موهای بیجان، کدر، سست، بس. خدایش. تی دیله صاف کون، دنیا قشنگه. تبد بیرون غمه کی وقت تنگه، بگیر دست اونی که بیقراره، کی ده قلبی نبه باز پاره پاره. بیلی مهر خدای تا بمانی، پورا کون تی دیله با مهربانی، پورا کون تی دیله با مهربانی. بیلی مهر خدای تا بمانی، پورا کون تی دیله با مهربانی، با مهربانی، با مهربانی. یه خنده بوکون هیچ غم نمانه، بده نمانه، بده نمانه. وگرده دیل خوشی باز تره دوخانه، تره دوخانه، تره دوخانه. تو وسی زندگی امره بسازی، نباید کی تره هرگز ببازی. تو وسی زندگی امره بسازی، نباید کی تره هرگز ببازی. مهر خدای تا بمانی، پورا کون تی دیله با مهربانی، با مهربانی.